دروت ءُ دراہ بات ات منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ءَ وشدل ءُ شادان بات ات۔ انچو کہ ما پیسری یک تواربندے ءُ تامرے تہا متبل اڈ کرتگ ات ءُ متبل باروا گپ ءُ تران کتا۔ ہرچ مردمے کہ درانڈیہا ایں کہ آ لوٹی، آئی دل لوٹی ہموس، گڑا ہموس اڈ کنگ ءِ وڑ ءُ پیم اے پیم ایں۔ ہموس، عربی ءَ گوشاں ہموس، اے ہما چنو ءُ کابلی ایں کہ ایشی ءَ استیں گرادنت ایں۔ گرادگ ءَ چہ رند، اے چنہ ایں کہ عربی ءَ ہموس گوشاں۔ ءُ ایشی تہا مستگیں شیر، یوگرٹ انگریزی ءَ ءُ عربی ءَ زبادی گوشنتی ءُ روبی ہم گوشاں۔ اے مان بیتی، لیمبوے کپے مان بی، ہمینچو کہ اگاں زیاد بوتاں لیمبوے، اگاں نہ کمو بوتاں یا مردمے ءَ گڑا کپے لیمبو مان بکنے۔ دومی، مستریں چیز ایش انت کہ اے آرت مان بی، کہ ایشی ءَ طحینہ عربی ءَ گوشاں، طحینہ بیضا الفاخرہ، ءُ انگریزی توکا گوشنتی پنسڈ وائٹ طحینہ، ءُ بلوچی ءَ آرتی گوشاں۔ اے آرت ہم مان بی۔ ءُ زیت زیتون کہ ایکسٹرا ورجن، یعنی ساپی، ہما کہ زیتون جند وت، جند تیل ایں، دگہ چیزے مانے اصلی، اے ہم مان کنگ بی۔ نوں اے استیں ہموس ءَ گرادنت ایں، پدا گرادگ ءَ چہ رند نوں ایشی ءَ استیں گرینڈر توکا کناں، اے گرینڈر ایں۔ اے گرینڈر تہ ءَ کن لیمبو، اے آرت، ءُ کمو زیتون، ءُ اے طحینہ ءَ مان کناں۔ نوں پدا ایشاں درشنت ایں، درشگ ءَ چہ رند، اے ہموس بنت ایں، ہموس نوں ما اڈ کرتگاں، اے ہموساں۔ نوں اے ما کرتگ انت ءُ برابر کرتگ انت۔ نوں اے انچو کمو ہور تور لوٹاں، اے ہموسے۔ نوں ایشی ءَ کمو تیل پیسرا مان کنگ لوٹیت ءُ پدا اے زیت زیتون ءِ تیل پدا رندا کمو مان بکنی۔ اے ہموس تیاریں، ریڈی ایں پہ ورگ واسطہ۔ ایشی ءَ سہبا وراں۔ بیگاہ ہم ورنتی ءُ تکہ ءُ کباب، پتکگیں گوشت گونا ہم اے باز تامداریں، وشیں، مردم ءَ باز وابرکی وارینی۔ اگاں شمارا ہر کسی ءَ اڈ کنگی ایں، ہمے پیما اڈ بی۔ سلامت بات ئے۔ ءُ باز وشیں، تامی سک وشیں ءُ زوت اڈ بی۔ بس گرادگ لوٹیت ءُ پدا گرینڈر گونا درشگ لوٹیت ءُ اے سامان مان کنگ لوٹاں، ہموس جوڑ بی۔ سلامت بات ئے۔